بلوچستان اسمبلی دیما ایس پی کے شارٹ لسٹڈ امیدوارانی نیمگا زہرشانی درشان کنگ بیتا۔ زہرشانی جتائیں ضلع امیدواراں بار زرتا۔ زہرشانی کنوکاں گوشتا، محکمہ وانگ و زانگ ءِ پڑ ءَ سنجیدگی پیش دارگ نہ بوگ ءَ، چریشی ءَ ہزارانی کچ ءَ اسکول بنداں، وانگ و زانگ ءِ پڑ اثرمندی۔ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ یک ماہے کمرشل گراب ءَ پد وتی ہفتگی فلائٹس سئے ءَ چہ گیش کتگ ءُ پنچ ءَ سر کتگ۔ چریشی ءَ پد کراچی ءُ مسقط ءَ گوں برزی رابطہ گیش مھکم کنگ بیتگ اَنت۔ گرابانی گیشی ءَ پد مسافرانی کچ ءَ ہم گیشی گندگ بیتگ۔ مستونگ ءَ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ بی وائی سی نیمگ ءَ چہ روانک کشگ ءُ زہرشانی درشان کنگ بیتگ۔ روانک چہ میجر چوک ءَ بندات بوتگ، جتائیں راہاں پنجنان حبیب چوک ءَ مچی دروشم بدل بوتگ۔ ہور ءُ برفگاری ءَ ابید ہم مہلوک ءِ مزنیں کچے زہرشانی ءَ ہوار بیتگ۔ بلوچستان سرکار ءَ اورماڑہ ءِ دریا وردنانی واستہ جیٹی ءُ بلوچستان ءِ تیاب ءَ جھینگا فارمنگ ءِ گہتری ءِ واستہ گامگیج زرتگ۔ انٹرنیشنل فنڈ فار ایگریکلچر ڈویلپمنٹ ءِ کمک ءَ جیٹی ءُ دمگ ءِ انفراسٹرکچر جوڑ کنگ بیت۔ بلوچستان سرکار ءَ اے درگت ءَ ملکی ءُ درملکی فرمز ءَ چہ تجاویز لوٹتگ۔ صوبائی اسمبلی ءِ دیوان اسپیکر عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ بیتگ۔ دیوان ءَ پیسریگیں رکن صوبائی وزیر طاہر محمود خان ءِ واستہ ایوان ءَ فاتحہ خوانی کنائینگ بیتگ۔ ایوان ءَ رکن اسمبلی شاہدہ رؤف ءَ طاہر محمود خان ءُ نور محمد صراف ءَ خراج عقیدت پیش کنان ءَ تعزیتی قرارداد پیش کتگ۔ تعزیتی قرارداد شاہدہ رؤف ءَ پیش کتگ۔ پشین ءِ دمگ قلعہ بٹہ زئی ماندہ ءَ چہ ورنائیں ٹپ ءُ ٹولی لاش دزگپتگ۔ لیویز بنشون ءِ ردا مقتول تیرگواری کنان ءَ کشگ بوتگ۔ لاش ءِ پجار ءِ واستہ سول ہسپتال پشین ءَ دیم دیگ بیتگ۔ جمعیت علماء اسلام ءِ سینیٹر کامران مرتضی ءَ گوشتگ، اشانی وتی چک چست کنگ بوتگ اَنت، گڑا اشاں آرٹیکل 5 یاد اتکگ۔ اگاں کس ءَ وتی بار مان کتگ یا ناں، حکومت ءَ سوبمندی ءَ وتی بار ہم مان کتگ۔ کامران مرتضی ءَ گوشتگ، ما قانونی حکمرانی ءِ گپ کنیں، بلے مئے وتی صوبہ ءَ چہ مردم چست کنگ باں۔ جیکب آباد ءَ دو جتائیں یونین کونسلرز ءَ آسراتی نہ بوگ ءِ ہلاپ دمگ ءِ مردماں دگانی سرا در اتکگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ، گوستگیں بازیں سال ءَ یونین کونسل ناوڑا ءُ شاہپور ءِ جہمنند بنکی آسراتی ءَ چہ زبہر اَنت، دمگ ءَ ورگ ءِ آپ ءِ ہم تنگی یے۔ شہید بے نظیر بھٹو یونیورسٹی لیاری کراچی ءَ بلوچ کلچر ڈے دارگ بیتگ۔ اے درگت ءَ دود ربیدگی گد ءُ پچ ءُ کتابانی اسٹال جنگ بیتگ۔ تھیٹر، میوزیکل شو دارگ بیتگ۔ مراگش ءَ مہلوک ءِ مزنیں کچ ءَ بار زرتگ۔ سانگھڑ ءِ دمگ عبدالرحمن خاصخیلی ءِ پرائمری اسکول ءِ نودربر ڈن ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ لاچار اَنت۔ زمستان بہ بیت یا گرماگ، آہاں ماڑی نصیب نیست۔ اسکول ءِ نودربرانی واستہ ٹاٹ ہم نیست۔ دمگ ءِ مردمانی گوشگ اِنت کہ ما باز برا محکمہ وانگ ءُ زانگ ءَ درخواست داتگ، بلے ایشی ءَ ابید ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ کہ اپوزیشن ءِ کانفرنس سوبمند بوتگ، عدلیہ آزادی ءُ رول آف لا لوٹیں، درست زاناں کہ سسٹم ءِ سرا کئے قابض اِنت، ما انقلاب ءِ گپ نہ کنیں، بلے مہلوک ءِ واستہ توار چست کنیں۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر ءُ عوام پاکستان پارٹی ءِ رہشون مفتاح اسماعیل ءَ گوشتگ، سرکار ءَ قانون ءُ آئین ءِ پاسداری نہ کتگ، بندی کوٹی ءَ 100 مردم ہم گپ کنگ ءَ دارگ بوگ ءَ اَنت ءُ پدا گوشاں کہ دگانی سرا پرچا در اتکگ ئے؟ مسلم لیگ نون ءَ مدام ووٹ ءِ عزت دیگ ءِ نعرہ جتگ، بلے ایشی ءَ چہ پد کنز بوتگ۔ ابوظہبی ءِ ولی عہد شیخ خالد بن محمد بن زید النہیان ءِ سرکاری تر ءُ تاب پاکستان ءَ سر بیتگ۔ نور خان ایئر بیس ءَ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءَ وش اتک کتگ۔ ابوظہبی ءِ ولی عہد شیخ خالد بن محمد بن زید النہیان چکان ءَ پلانی گلدستہ پیش کتگ۔ ءُ نائب مزن وزیر اسحاق ڈار، بنجاہی وزیر عطا تارڑ، آصف بھٹو ہم ساڑی بیتگاں۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، پاکستان ءَ سیاسی نہ بلکہ معاشی لانگ مارچ ءِ ضرورت ایں۔ بانی پی ٹی I قومی مجرم ایں، اپوزیشن پاکستان ءِ دیمروی ءَ چہ پریشان ایں۔ اپوزیشن ہالیگیں کرسی ءَ گوں کانفرنس کنگ ءَ ایں۔ پاکستان ءَ آئین ءُ قانون نظام ایں، بانی پی ٹی I سیاسی قیدی ایں۔ نائب ازبک وزیر دفاع ءُ کمانڈر ایئر ڈیفنس ءُ ایئر فورس میجر جنرل بورخانوف احمد جمال ءَ chairman joint chief of staff committee general Sahir شمشاد مرزا ءَ چہ گند ءُ نند کتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا chairman joint chiefs of staff committee general Sahir شمشاد مرزا ءُ معزز مہمان ءِ گند ءُ نند راولپنڈی ءَ بوتگ۔ مصطفی عامر کوش کیس ءِ گواہ غلام مصطفی ءُ ملزم ارمغان شیراز ءِ شناخت کتگ۔ جوڈیشل مجسٹریٹ زرباری آمید گس مصطفی عامر کوش کیس گوش دارگ بیتگ۔ گواہ غلام مصطفی ءَ بیان داتگ، گوشتگ کہ ہما کہ ویل پیش اتکگ، آئی درگت ءَ ما راستی پولیس ءَ سرپد کتگ۔ پولیس ہما شپ ءَ مارا بنگلہ ءَ ہم سر کتگ۔ کیچ ءِ دمگ عبدوئی بارڈر ءَ چہ یک مردمے ءِ لاش برآمد بیتگ۔ لیویز بنشون ءِ ردا لاش ءِ پجار ثناء اللہ ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ شاہی تمپ ءِ جہمنندے بیتگ۔ ہسپتال ءَ ہژدریں کاروائی ءَ پد لاش کہول ءِ حوالہ کنگ بیتگ۔ سپریم کورٹ آف پاکستان 9 مئی ویل ءِ بابت ءَ مقدمہ گوشدارگ بیتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ ایڈیشنل پراسیکیوٹر جنرل ءَ گوشتگ، چیزے گیشیں ریکارڈ پیش کنگ لوٹاں، ہفتگ ءِ مہلت دیگ بہ بیت۔ بانی پی ٹی I ءِ ضمانت ءِ منسوخی ءِ کیس گیشیں کاروائی ءَ ابید معطل دارگ بیتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ چیزانی امبار کنگ ءَ ہچ وڑ اوپار کت نہ کنیں ءُ تاجراں ورد ءُ وراک ءِ مناسب نیاد مقرر کنگ کپی۔ سروزیر سندھ مراد علی شاہ ءِ چیر دستی ءَ سندھ کابینہ ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ سروزیر سندھ ءَ رمضان المبارک ءِ انتظامات گہتر جوڑ کنگ ءُ انتظامیہ ءَ ورد ءُ وراک ءِ نیاد مناسب جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔